द फर्स्ट वर्ड इज किचन. किचन को उर्दू में क्या कहते हैं? यार किचन को क्या कहते हैं उर्दू में? फर्स्ट वर्ड इज किचन. बिरयानी. किचन बिरयानी. باورچی خانہ. باورچی خانہ. باورچی خانہ. باورچی خانہ. باورچی خانہ. ڈاکٹر. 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 ڈاکٹر ہی کہتے ہیں. ڈاکٹر کو اردو میں طبیب. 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 ڈکشنری. ڈکشنری. کتابچہ. لغت. آئی نو دیٹ. لغت. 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 پائن ایپل. ناشپاتی. پائن ایپل. پائن ایپل. پائن ایپل. پائن ایپل کو اناناس کہتے ہیں. اناناس. جرمن میں بھی اناناس کہتے ہیں, پشتوں میں بھی اناناس کہتے ہیں, اور اردو میں بھی اناناس کہتے ہیں. اناناس. منٹ. اس کو کیا کہتے ہیں یار؟ منٹ کو کہتے ہیں, پتہ نہیں یار. منٹ. پودینہ. پودینیا. دھنیا. پودینہ. پودینیا. دھنیا. پودینیا. دھنیا. دھنیا کہتے ہیں. منٹ. آئی نو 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 آئی نو نو دینا. دینا. منٹ دھنیا ہوتا ہے نا. پودینہ ہوتا ہے. پودینہ. پودینہ. گرامر. گرامر. گرامر از گرامر کو اوکے وے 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 بولی. بولی. گرامر کو گرائمر. انجینئر. انجینئر. That's what I am, an engineer. Electrical engineer. Electrical engineer. Bias. Engineer? I don't know. His last one is engineer. Engineer. Oh no. Engineer. I don't remember. Jobless. Mazdoor. I love you very much, and please keep watching my please keep watch my films. So I love all of you.